مشاهدي قناة بيستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. حكم براعة نوميديا لازول وريفكا وستانلي جعلت محبيهم يتطلعون لرؤيتهم، فبينما أخ نوميديا ينتظر خروجها، أصدقاء ستانلي وريفكا ها هم ينظمون حفلا ضخم بالمفرقعات احتفالا بخروجهم. Champion. السلام عليكم خاوتنا، مازال ما كانش رقاد ان شاء الله. ما رقدنا ورانا نبريباريو في craquage. اخوتي ال craquage تاع مولوديا راح يتسقط اليوم باذن الله. ماشي، ام جايين انتم حنطة حنطة. ودي حنا مولوديا وستانلي خرج اليوم. حنا مولوديا وستانلي خرج اليوم. ستانلي ريفكا ونوميديا. الحمد لله يا ربي، الحمد لله. والحمد لله سلامات، واللي كانوا يستشفاو. ومني لكم أحلى سلام لأحلى متابعين في العالم. اشتركوا في القناة، فعلوا الجرس، وانتظروا كل جديد على قناتكم باستارز.